اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سفیان جیٹ ٹی وی تو سفیان مہربان۔ امید کرنے آں ماڑے یوٹیوب نے بھینا بھرا ٹھیک ٹھاک ہوسو تے خیر و خیریت نال ہوسو تے اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ جیڑے جیڑے ملکاں چ تکنے، اسپیشلی یو کے جیڑے بھینا بھرا تکنے، اساں تساں شکریہ ادا کرنے آں۔ اج جناب ساڑی ایکشن کمیٹی چکسواری ساڑے بازار خیرپور شریف وچ آئی ہے جناب، اور انہاں کو پوچھنا جناب ساڑے کول کیڑی وجہ تو آئے، تاکہ ساڑی یوٹیوب آڈینس کی پتہ لگے، خاص کری ساڑے جیڑے اوورسیز بھینا بھرا تکنے انہاں دا کوئی پیغام جائے، اور جیڑے جناب ساڑا سوشل میڈیا تکنے جناب ڈھانگری بہادر نے لوگ، اور اس تو بعد یونین کونسل دمال نے لوگ، خیرپور شریف نے جتنے یونین کونسلاں نے بندے تکنے، ویلی سیداں تو تکنے، اور پورے خیرپور شریف تک پیغام جائے ساڑا بیسک، اور جیڑے جیڑے ملکاں تکنے۔ تے ماما کیا پیغام دینا چاہنے ہو اج نے حوالے نال؟ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اج نا پیغام یہ ہے، خیرپور شریف تو شروع کیتا، راجہ نذیر صاحب آئے، ایکشن کمیٹی نے ممبر سارے خیرپور شریف نے بھی آئے۔ اساں اللہ تے اللہ نے رسول نے نام پر دعا پڑھ کے شروع کیتا۔ 29 ستمبر جناب، اساں پورے آزاد کشمیر چ پہیا جام تے شٹر ڈاؤن ہڑتال ہے۔ اس نے وچ حوالے نال اساں آئے ہاں اتھے نال، خیرپور شریف اساں نال ایکشن کمیٹی دا بہت بڑا تعاون کیتا۔ 2 سال تو اساں نال بل بھی سارا کچھ جمع کرانے رہے، اور جڑا پروگرام ہویا خیرپور شریف نے لوکاں بڑی چڑھی دا حصہ گھندا۔ میں اساں اج لوکاں نال ابتدا اتھوں شروع کرنے ہاں، 29 ستمبر دے حوالے نال، جڑا پورے کشمیر وچ پہیا جام بھی ہوسی، شٹر ڈاؤن بھی ہوسی، ہر چیز بند ہوسی۔ تے اساں شروع کرنا اتھوں۔ اللہ تعالیٰ انہاں سارے دوستاں کی، خصوصاً تاجر جڑے نے خیرپور شریف نے، انہاں لوکاں نا شکریہ ادا کرنے آں۔ اگے بھی ساڑے نال 2 سال تو تعاون کرنے نا، ہن اساں امید ہے وہ 29 ستمبر کی انہاں جڑا تعاون کرنا نا، اللہ تعالیٰ اساں نال حامی و ناصر ہے۔ تے تمام دوستاں نا خیرپور شریف نے جڑے اوورسیز ماڑے بھرا سننے، اوورسیز ماڑے بھرا جتنے نا نال سننے نا، باہرلے ملکاں چ، جس مرضی ملکاں چ، انہاں لوکاں نا بہت بہت شکریہ۔ ساڑے بہت پیارے ساتھی سن، خواجہ محبوب صاحب اس دنیا چ نہیں رہے، انہاں نی کمیاں محسوس ہونیاں۔ بھائی سلیم صاحب، خواجہ سلیم صاحب سن، ساڑے بڑے بھائی سن، وہ بھی ایکشن کمیٹی نال دن رات محنت کرنے سن، وہ بھی اللہ کے پیارے ہوئی گئے۔ اساں دوستاں بڑی کمی ہے، اساں یہ کمی تو پوری نہیں ہوئی سکنی، پر دوستاں اساں کی خیرپور شریف نے لوکاں تعاون کرنا۔ جتنے اوورسیز ماڑے بھرا بیٹھے ہو، 29 ستمبر کی اتھے نا سفارت خانے باہر احتجاج کرو، احتجاج ریکارڈ کرو، ساڑے کشمیری نا حقوق چھینے جانے۔ اساں نا جڑا چارٹر آف ڈیمانڈ ہے، وہ پورا جس طرح حکومت نہیں کرنی، اساں اتھے نا بلے اس احتجاج ساڑا جاری رہسی، جس تک ساڑا دم ہی دم ہے۔ انشاءاللہ۔ ساڑا جڑا سوال ہے ماما، عوامی ہے، بیسیکلی کافی پلیٹ فارماں پر کمنٹ بھی آئے عوام نے، اور ساڑے علاقے نے لوکاں بھی خاص کری پتہ ہے کہ احتجاج کیڑی وجہ تو ہوئی گیا، اس نے بنیادی وجہ کیا ہے؟ تساں کی پتہ ہے جناب عالی، حکومت جناب چارٹر آف ڈیمانڈ اساں دتا سی، اساں جناب چارٹر آف ڈیمانڈ حکومت نہیں پورا کیتا۔ ساڑیاں ایف آئی آراں بھی اتھے، پراپرٹی ٹیکس بھی مڑی اتھے چاڑھی کھڑے نے، بجلی تے آٹا جڑا مہنگا کیتا سی نے، جناب عالی سستا کیتا سی نے، وہ بھی کوشش لگے ہوئے ہن مہنگا کرنے واسطے۔ اس واسطے جناب اساں جناب جتنے ساڑے مطالبات چک رہے ہم کل شروع کیتے ہیں، پورے شروع کیتے ہیں، اور جناب عالی تک اس نے کوتاہی کیتی، کتنے عذاب لاتے ہیں۔ تے اس تو اگے جناب ساڑی عوام کی کیا پیغام دینا چاہنے جڑے تک؟ عوام کی پوری کشمیری قوم ہے نا، انہاں کی میں ریکویسٹ کرساں خدا واسطے جناب عالی، جڑے اوورسیز ساڑے بھرا باہرلے ملکاں بیٹھے نے، انہیں کہنا ہے 29 ستمبر کی تساں جناب نکلو، جتنے بھی لوگ آؤ اپنے حقوق واسطے نکلسو، اپنے آنے نسل واسطے نکلسو۔ تمام لوکاں کی میں آساں 29 ستمبر کی کوئی دکان نہ کھلے، کوئی پہیا نہ چلے، کسے قسم نی ایکٹیویٹی نہ ہوئے، لوک اپنے حقوق واسطے باہر نکلن۔ میں لوکاں حاجی واحد صاحب، تساں کوئی پیغام دینا چاہو ساڑی ویڈیو کو؟ جی، السلام علیکم، سنان صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سب سے پہلے جناب، ڈھانگری بہادر نے جتنے بھی تاجر برادری ساڑے نال کھڑی ہے، اساں انہاں نا شکریہ ادا کرنے آں۔ اس تو بعد میں فیض پور شریف نے جتنے بھی تاجر بھرا انہاں کی پیغام دیساں کہ جموں کشمیر جوائنٹ عوامی ایکشن کمیٹی ایک ایسا پلیٹ فارم ہے کہ اس ہمیشہ انسانی بنیادی حقوق پر گل کی۔ سب تو پہلے تساں بھرا پہلے بھی ساتھ دینے رہے ہو، ہن بھی تساں ساتھ دینا ہے۔ تو اے تساں نی جنگ ہے، اے غریب نی جنگ ہے، مزدور نی جنگ ہے، دیہاڑی دار نی جنگ ہے۔ اے جناب اشرفیہ نے خلاف ہے۔ تساں اپنا حصہ پاسو تے انشاءاللہ اگے بھی کامیابیاں حاصل ہوئیاں تے مزید بھی کامیابیاں حاصل ہوسن۔ اے 29 ستمبر کی پورے آزاد کشمیر چ لاک ڈاؤن ہے، شٹر ڈاؤن، پہیا جام ہڑتال ہوسی۔ جب تک چارٹر آف ڈیمانڈ مکمل نہیں ہونا، تب تک اے جناب ہڑتال جاری رہسی۔ اگر ہاں، اس تو پہلے انتظامیہ کو ٹائم ہے 2 مہینے نا، اگر انتظامیہ حکومت وقت ساڑا چارٹر آف ڈیمانڈ مکمل کرنی ہے، تو پھر یہ ہڑتال موخر ہوسی، ادروائز یہ ہڑتال موخر نہیں ہونی۔ اور انشاءاللہ عوام اگے بھی ساڑا بھرپور ساتھ دینی رہی ہے، اور انشاءاللہ اس دفعہ بھی عوام بھرپور ساتھ دیسی۔ تے اس تو بعد جناب اساں ساری ایکشن کمیٹی چکسواری نا شکریہ ادا کرنے آں، بالخصوص انہیں بھائی شعیب ایڈوکیٹ صاحب ساڑے کول آئے جناب، راجہ اصغر صاحب ہن، مڑی اس تو بعد حاجی واحد صاحب ہن، خضر بھائی نے، مڑی اس تو بعد نوید بھائی نے، مڑی اس تو بعد بابا شہدان، اور اسپیشلی جیہڑے فیض پور شریف وچ کوئی پیغام دینا چاہنا ساڑے جیہڑے آڈینس ہن تکنے آلے، مولوی مجید صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ سلطان صاحب، شکریہ ادا کرنے آں اور شبیر صاحب نا، راجہ اصغر صاحب نا، حاجی وحید صاحب نا، شعیب صاحب نا، خضر صاحب نا، شبیر صاحب نا، شہزاد صاحب نا، سارے نا بہت بہت شکریہ۔ اج تساں اپنا قیمتی ٹائم کڈی تے ساڑے کول آئے ہو۔ تے بہت اچھی بات ہے جی، بالکل اپنے حقوق نی جنگ لڑنی چاہیے ہے۔ اور میں سمجھنا کہ فیض پور شریف تو گھننا نا پلاک تک، ڈڈیال تک جتنے بھی انجمن تاجران، انہاں ساریاں کی آپس یکجہتی کرنی چاہیے ہے، بازاریں بند رکھنا چاہیے۔ اور باقی جتنے بھی ٹرانسپورٹر وغیرہ نے، انہاں کی ساتھ ساتھ دینا چاہیے نا، کیاں کہ جڑا ریلیف لبھا اور عوام نی انہاں قربانیاں نی وجہ نال ریلیف لبھا۔ بجلی سستی ہوئی، آٹا سستا آیا، یہ ویسے آویں نہیں سستا آیا، یہ جانا دے تے سستا آیا۔ باقی جتھے یہ تعلق ہے ایف آئی آر نا اور باقی جڑے مطالبات ہیں، یہ چارٹر آف ڈیمانڈ نے، وہ میں سمجھنا حکومت کی پورے کرنے چاہیے۔ بالکل سمجھنا کہ اس مارے وہ حکومت اپنے مطالبات منانے واسطے اسمبلیاں جے تے بہی سکنی ہے، اپنا اس ٹائم کڈی سکنی ہے۔ تے جس عوام نے اسمبلیاں بھیجنی ہے، جڑی عوام، اس نے واسطے انہاں کول ٹائم کم۔ اس مارے ہونی چاہیے نا، یہ جتنے مطالبے نے، جائز مطالبے نے، کوئی ناجائز مطالبے نہیں۔ جتھا یہ تعلق ایف آئی آر نا، ایف آئی آر انہاں کڈیاں، کوئی دہشت گردی نہیں ہوئی۔ اپنے حق نی آواز اٹھائی ہے ایکشن کمیٹی، جتنے ممبر ہیں یا جتنے بندیاں پر ایف آئی آر کٹی ہیں، کوئی چوری نے معاملے چ نہیں ایف آئی آر کٹن ہوئیاں، یہ عوام نے حقوق نی جنگ واسطے ایف آئی آر کٹن ہوئیاں۔ لہذا انہاں کی چاہیے نا نظر ثانی کرو اس نے پر، تے 2 مہینے ٹائم ہے، اس نے اندر تساں اس کی ختم کرنے کی کوشش کرو، تاں جے عوام جڑی ہے نا، وہ پرامن رہے تے اس نے چ کوئی ایسا مسئلہ نہ ہوئے۔ تے خواہش شعیب ایڈوکیٹ صاحب ساڑے چکسواری نے بھی ایکشن کمیٹی نے ممبر ہیں اور خصوصی نال ساڑی یونین کونسل فیض پور شریف نال بھی انہاں نا تعلق ہے۔ تے اس نے بھی ایکشن کمیٹی نے ممبر ہیں۔ تے تساں کوئی جناب ایکشن کمیٹی فیض پور شریف نی طرف کوئی اظہار خیال کرنا چاہو؟ بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے تے میں فیض پور شریف نے لوگوں کی خراج تحسین پیش کرساں کہ اساں جلے بھی کمپین شروع کیتی ہے نا، تے عوامی ایکشن کمیٹی چکسواری اساں نی یونین کونسل فیض پور شریف کو بڑا ریلائی کیتا ہوا ہے، تے اساں نے انہاں دکاندار حضرات بالخصوص تے اساں نی جتنی بھی کمیونٹی ہے، انہاں بڑا تعاون کیتا ہوا ہے۔ تے اساں شکریہ ادا کرنے آں۔ اصل مقصد یہ ہے کہ جڑا اج اتھے اساں کٹھے ہوئے ہیں نا، چونکہ پرسوں جڑا جوائنٹ عوامی ایکشن کمیٹی دا اجلاس ہویا وا کوٹلی دے مقام پر، اتھے اعلامیہ جاری ہویا۔ تے جوائنٹ عوامی ایکشن کمیٹی جڑا اعلامیہ جاری کرنی ہے، او سمجھو کہ دوئے لفظاں چ اساں عوامی ایکشن کمیٹیز جڑیاں اگے اس دیاں ہیں یا کور کمیٹی نے ممبران ہیں، اتھے گئے ہوئے سن یا نہیں سن گئے ہوئے، انہاں واسطے او یعنی کہ حرف آخر ہے۔ اس نے جڑا اعلامیہ جاری ہویا، اس نے یہ سی کہ 8 دسمبر کی حکومت اساں نال کوئی معاہدہ جات کیتے سن، پرچیاں وغیرہ نے بارے، مطلب ہے کہ مختلف جتنے بھی اساں نال چارٹر آف ڈیمانڈ سی، او انہاں اس کی منیا۔ لیکن ہے کہ مننے تو بعد اس نے پر عمل درآمد نہیں ہویا، اس کی اساں 6 مہینے نا ٹائم دیتا سی، 6 مہینے دے دوران نہیں اس نے کوئی عمل درآمد ہویا، اس کی وجہ نال اے اگے ضرورتاں پیش آئیاں۔ تے اساں انشاءاللہ العزیز اے جڑی عوامی ایکشن کمیٹی، جوائنٹ عوامی ایکشن کمیٹی کال دتی ہے اس نی 29 ستمبر دی۔ 29 ستمبر دے حوالے نال غیر معینہ مدت تک شٹر ڈاؤن تے پہیہ جام ہڑتال نا اعلان ہویا کہ اس نے نہ چلنا پہیہ تے نہ کھلنا شٹر۔ غیر معینہ مدت تو مراد یہ ہے کہ اساں جڑا ہن اساں نی کمپین سٹارٹ ہوئی ہے، غیر معینہ مدت واسطے جتھا بھی اے اعلان ہوسی، جب تک کہ اساں نے چارٹر آف ڈیمانڈ کی نہیں ایکسپٹ کرنے، اس نے پر عمل درآمد نہیں کرنے، تب تک اے پہیہ بھی نہیں چلنا تے شٹر ڈاؤن رہسی۔ اے ایک دیہاڑے واسطے بھی ہوئی سکنی ہے، دو دیہاڑے واسطے بھی ہوئی سکنی ہے، 10 دیہاڑے واسطے بھی ہوئی سکنی ہے۔ اس واسطے عوام کی فلی تیار رہنا پیسی۔ تے ساڑے یونین کونسل فیض پور شریف نے جناب مہناز وکیل بھی آئے گئے، جناب ایڈووکیٹ احتشام صاحب، تے ایکشن کمیٹی فیض پور شریف نے ممبر ہیں، ایکشن کمیٹی چکسواری نے ممبر ہیں۔ انہاں کو چند اس احتجاج نے حوالے نال گلاں باتاں پچھساں جناب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بہت شکریہ سلمان جٹ صاحب، باقی دوست نے موجود ہیں، تو 29 ستمبر نے حوالے نال جس طرح جوائنٹ عوامی ایکشن کمیٹی نے پچھلا جدوں یہ تحریک شروع ہویا، میں سمجھنا وا کہ عوام کی اس نے بے شمار اصل جڑیاں وہ سہولیات بھی میسر ہوئیاں، بے شمار انہاں نے مسائل حل بھی ہوئے۔ تے اس سلسلے کی کڑی وچ 29 ستمبر کی جوائنٹ عوامی ایکشن کمیٹی نے، کیونکہ جڑا حکومت ٹائم گھندے سی، وہ ٹائم پورا ہو گیا ہے، اس کے باوجود جڑا چارٹر آف ڈیمانڈ ہے، اس نے مکمل طور پر عمل درآمد نہیں ہو گیا۔ تے ایہہ چونکہ بندے نی زبان سامنے آندی سی، تساں 29 ستمبر نی جیہڑی قرارداد رکھی ہے نا، میں سمجھنا کہ اس نے عوام کی بھرپور طریقے نال جو ہے وہ ساتھ دینا چاہیے عوامی ایکشن کمیٹی نا۔ اگر عوام چاہنی ہے کہ انہاں نے مسائل حل ہون، تو واحد اس وقت آزاد کشمیر نے تمام مسائل نا حل اگر موجود ہے تو وہ جوائنٹ عوامی ایکشن کمیٹی نے اگر نال کندھے نال کندھا ملائی کے عوام چلسی تے وہ مسائل سارے اساں حل ہوسن۔ ادروائز اگر جس طرح حکومت پہلے لالی پاپ بنی ہوئی ہے، ہن وی اگے لالی پاپ بنانی ہے، تے اس نے واسطے میں سمجھنا کہ جیہڑا انہاں غیر ممکنہ مدت واسطے لاک ڈاؤن نا اعلان کیتا ہوا ہے، اس نے وچ بالخصوص تمام تاجر برادری جتنی ہے، انہاں ساریاں کی اس نے بھرپور تعاون کرنا چاہیے۔ فیض پور شریف نے خاص طور اساں کی چکسواری، انہاں تاجراں والے، حمید آباد کالونی ہے، خان آباد پلاٹ، جتنے بھی اساں حلقے نے، اسلام گڑھ ہے، انہاں ساریاں کی میں سمجھنا وا کہ جتھے تک 1 دن واسطے ہونا، 2 دن واسطے ہونا، جیہڑا اعلان جوائنٹ عوامی ایکشن کمیٹی کرنی ہے، اس نے اساں ہمیشہ جس طرح پہلے بھی کندھے نال کندھا ملائی کے کھلنے آں، ہن بھی اس اعلان مطابق مکمل شٹر ڈاؤن ہوسی، مکمل پہیہ جام ہوسی اور اس نے پورا عمل درآمد ہوسی۔ جتھے تک عوامی ایکشن کمیٹی اعلان کرنی، اس وقت تک لاک ڈاؤن ہوسی۔